اسمي دلول غذا السمشوم ذق فوسيد شمس اغل هموم لكن ورثيتي خير نرامان لو كانوا لي وذاج الطوم عاد يرغ داخل الجنون لكن ورث حسي يصغر يميس الصورة ويجوم لابد ازد جاب غنون يمر دي سيان رامان كل خميتي تمزيو خلص غونين وردوغاو سمينا ولانيو لمحمينا كل سرماو لمحنا تنجر يغسيو وقبل درس الموتيو هاين ياكو يجمع وليو نسيل سيواتين ضماو نسيل سيواتين ضماو غاد سنسراو للعيدان بدا غروان الناس غاكون غفراو ناينا ولانا عزيزان ذي ثلاثتنا راه نبداو خاص تمشيك مرواناو ناجي ذود مسي روحاو عاد مليل متولن نون عاد مليل متولن نون يتعقل امي ما دير ورث الليل فهم الطوثي والحلال ويسن كان مثل مثيل هذا سن سخر بغل شغال هذا سن يعرق ووال فاقر امان ميعقل تدر تدعجل غوري تدر تدعجل غوري يجيك ذا سيرم تركيتي والظلرام تلي زمان يسم كيف جاي الحرز دلوفاو تبورت الحس في الزم فلسنا ورقتي وتوشم دورة الدنيا تصجم طول عماري تمر كاو طول عماري تمر كاو Monsieur le Président, c'est avec un cœur lourd que je m'adresse à vous. Ces quelques phrases d'un condamné étancheront peut-être la soif de certains individus opprimés. Je m'adresse à vous avec une langue empruntée pour vous dire simplement et clairement que l'État n'a jamais été la patrie. D'après Bakounine, c'est l'abstraction métaphysique, mystique, juridique, politique de la patrie. Les masses populaires de tous les pays aiment profondément leur patrie. Mais c'est un amour réel, naturel, pas une idée infecte. Et c'est pour cela que je me sens franchement le patriote de toutes les patries opprimées.